Bonjour mes élèves, j'espère que vous allez bien. اليوم نشوفوا la page 33. J'écoute et je repère. J'écoute et je repère. غادي نشوفوا le son K. Une carotte. Une carotte. هي جزرة. Une carotte. كنسمعوا le son K. قلنا C avec K se prononce K. C avec A se prononce K. Une carotte. هذا un kimono. un kimono. le kimono هو هاد اللباس هذا الرياضي اللي كنلعبوا به كنمارسوا به رياضة الكاراتيه. un kimono فيه le son ك كتسمع kimono. La première question, frappe les syllabes puis repère le son qui se répète. يعني غادي frappe les syllabes هي فين ما كتسمع syllabe هكا tu frappe les mains يعني باش كتفرق ما بين لي syllabes. puis repère وثم حدد le son qui se répète. غادي تحدد لنا الصوت الذي يتكرر. نقراو لي مو ديالنا وشوفوا. هذا شنو هذا c'est un fruit. d'accord, c'est un fruit. هذا c'est le kaki. un kaki. هاد الفاكهة سميتها الكاكي. un kaki. كنسمعوا فيها لو سون كا. كاكي. كتسمع كاكي يعني دو فوا. هنا ان كيمونو. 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 3 syllabes. عندنا لو سون ك في لا بروميير syllabe. هذا سميتو هذا سي ان انيمال سميتو ان كوالا. ان كوالا. ان كوالا. دونك كنسمعو لو سون ك في لا سيلاب الاولى. هذا سي لو كاراتي. هاد لا في كتلعب لو كاراتي. كاراتي. كنسمعو لو سون ك في لا بروميير سيلاب. كا. encadre les mots où tu vois كا. غادي تأطر الكلمات اللي كتشوف فيهم كا. كنزة. كنزة. هيا كا. كنزة سي le prénom d'une fille. كنزة. غادي نأطرو كنزة. ان كوالا. ان كوالا هو هاد الانيمال هذا اللي قلت لكم. ان كوالا فيها كا. اون اش. اون اش ما فيهاش كا. ان كيبي. ان كيبي on voit كا. un kilo. un kilo. un chat. un chat ما فيهاش K. souligne la lettre K chaque fois que tu la vois. غنسطرو دابا غير على K. un kaki. هيا K. un kilo. le karaté. un kimono. un kimono. un kiosque. un kiosque. لو كيوسك هو داك الكشك اللي كيبيعوا فيه لي جورنو. كيكون بحال واحد البيت صغيور كيكون مختص غير في لي جورنو كيبيع الجرائد. entoure la syllabe où tu vois K. دابا غادي ندورو على السيلاب اللي غنشوفو فيها كا. كاراتي. هذه سي اون سيلاب. هذه سي اون سيلاب. هذه سي اون سيلاب. كاراتي. هيا لا سيلاب اللي كنشوفو فيها كا. كيمونو. كيمونو. قلنا كيمونو هو داك اللباس الرياضي ديال الكاراتيه. كيبي. كيبي. d'accord. frappe les syllabes puis repère le son qui se répète. la même chose اللي درنا مع لي زيماج الاولين غادي نديروهم دابا. غادي نقطعوا المقاطع ونشوفوا لو سون كي سو ريبيت. الصوت الذي يتكرر. هذه قلنا سي اون كاروت. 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 لو سون اللي كنسمعوه هنايا هو كا. هذه اون كول. لا كول اللصاق. اون كول. هذا مكعب. ان كوب. ان كوب. هذا سميتو هذا اللي كيكون فيه الشوك وفيه
هذا c'est un cactus. الصبار un cactus. Le cactus. Donc شنو le son اللي كيتكرر؟ carotte, carotte, colle, cube, cactus. Le son qui se répète, c'est le son K. Encadre les mots où tu vois K, Ko, Q. On a C avec A se prononce K, Ko, Q. Un canard, K, هي K. Encadre le mot où tu vois. هي canard فيها K. Un citron. شتي السي مع اي ما قريناهاش سكي قريناها سي. Un citron. Un cahier فيها K. Une copine فيها ko. Une copine. Une chemise ما فيها la K, la ko, la Q. Une culotte فيها Q. Souligne la lettre C. Souligne la lettre C chaque fois que tu la vois. D'abord غادي نسطروا على C من غادي تبان لنا في شي كلمة. Un cactus. كاينه السي هنايا وكاينه السي هنايا. Une carafe. Une cabane. Un cube. هاي السي. Une carotte. شوفوا la question suivante. Entoure la syllabe où tu vois C. غادي ندوروا على المقطع الصوتي اللي كنشوفوا فيه لا لتر C. Canari. La première syllabe فيها C. Carnaval. فين كنشوفوا C في la première syllabe. Carnaval. Calcul. عندنا C في la première syllabe cal وعندنا C في la deuxième syllabe. D'accord. calcul هو الحساب. صافي مي شيغ élèves هكا نكونوا سالينا لا سيونس ديالنا. شنو شفنا في هاد لا سيونس؟ شفنا لو سون ك اللي كيتكتب بحال هكا. لو سون ك نقدروا نلقاوه بحال هكا ونقدروا نلقاوه سي بلس ا او ولا او. داكوغ بحال هنايا. C avec A se prononce K. C avec O se prononce Ko. C avec U se prononce Q. Donc le son K تقدر تلقاه K sous forme de la lettre K. تقدر تلقاه ça plus C plus هاد les trois voyelles هادو. D'accord mes chers élèves. Yalla à la prochaine séance, Inch'Allah.